ئێمە میوانێکمان لەگەڵدایە، لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر لەسەر ئەم بابەتە دەکەین. میوانەکەمان زۆر بەڕێز دکتۆر ڤیان سەبری، سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق لە بەغداوە لەگەڵماندایە. دکتۆر ڤیان شەوتان باش، گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. ئەمڕۆ دوو تەسریحی جیاواز هەبوو لە پەرلەمانەوە. جێگری یەکەمی سەرۆکی پەرلەمان دەڵێت 170 واژۆ کۆکراوەتەوە بۆ ڕۆژی چوارشەممە کە پەرلەمان کۆدەبێتەوە و سەرکۆمار هەڵدەبژێرێ. لە بەرامبەردا شاخەوان عەبدوڵڵا جێگری دووهەمی سەرۆکی پەرلەمان دەڵێ هیچ بڕیارێکی فەرمیمان بەدەست نەگەیشتووە بۆ ئەوەی کە ڕۆژی چوارشەمە دانیشتن بێ بۆ هەڵبژاردنی سەرۆکی کۆمار. بەڕای ئێوە ڕۆژی چوارشەمە پەرلەمان کۆدەبێتەوە و بۆ کام ئەگەر ئەگەرەیانە؟ سڵاو کوڕێز ڕاستی ئەڤڕۆکە یعنی کۆمبوونەوە بوو یا ئەنجومانی نوێنەران و جەلسە ڕۆژە دووشەنبی بوو یعنی کە هات بۆ ڕاگەهاندن پێشی دوو سێ ڕۆژەکە و اتناف کۆمبوونێدا هەندێک ئەندام پەرلەمان یعنی تەوقیعات خڕ کردنەوە یعنی تشتەکە ئانی بوو تشتەکە مەسەلەن نە ئەم بێژین مەسەلەن پلانێک هەبوو ڤی تشتی هەرت ناف جەلسێدا و دیار بوو هەندێک ئەندام پەرلەمانە تەوقیعات خڕ کردنەوە ڕاستی من بخو نەدیتیە وەرەقا تەوقیعاتە چەندە و چەند نینە بەس هاتە ڕاگەهاندن عەلە ئەساس تەقریبەن 170 ئەندام یێ تەڵەب کری هان داخاز کری کو جەلسە هەبیت ئەم باش زانین یعنی تەوقیعاکە تەوقیعاتت پەرلەمەنتەرە نە شەرتە مەسەلەن ئەگەر هات و تەوقیع کردن معناوێ جەلسەکە لازمە ئلا ڕۆژە چارشەبی بیت ئمە گەلەک جارا یێ دیتی مەسەلەن تەوقیعاتت هاتینە خڕ بکردن بەس پشتی هێگی هەی ئاری ئاسێ ئەو تەحدیدا ڕۆژێکەت لاوما حەتانۆکە وەکی یعنی ریاسە ئەنجومەنی نوێنەران حەتانۆکە چ تشتێک نەڕاگەهاندیە ئەساسەن حەتانۆکە ڕاگەهاندنە جەلسێ نەهاتیە کردن و عادەتەن شێوازە ئەم بێژی نیزامێ داخلی ئەنجومەنی نوێنەران عادەتەن دو سێ ڕۆژەکە پێش وەقت لازمە مەسەلەن ئیعلام بکەن بتایبەتی ئەف جەلسە ئەگەر هاتوو یا سەرۆک کۆمار بێ سەرۆک کۆمار تەبعەن بابەتێکە هەستیارە لاوما پێویستە مەسەلەن عەلە لەقەل چەند ڕۆژەکە مەسەلەن تەحدید ببیت ئەف بابەتە لاوما بدیتنا من حتانو کە بڕاستی وەکی تشتێکێ بێژین یێ کۆنکریتی هان یێ فەرمی کو ڕۆژە چەرشەمبی زۆر باشە جەلسەیە سەر سەرۆک کۆمار حتانو کە ئەف تشتە نینە. باش باشە دکتۆر ڤیان مادام هەر بابەتەکەمان جارێ لەسەر سەرۆک کۆمارە پرسیارەکانم دەجۆزمەوە بۆ ئەوەیان دواتر دێمە سەر دۆخی عێراق. ئەرێ بەڕاست ئێوە لەگەڵ یەکێتی گەیشتوونەتە رێکەوتن؟ چونکە لایەنە شیعەکان وای وێنا دەکەن کە دۆخی عێراق خەتای کوردە، کورد رێک ناکەوێ، خۆ بۆ خۆشت دەزانی لە ئەسڵا ئەسڵەن ئەوان چاوەڕێی کورد هەر ناکەن. بەس بەڕاست ئەمە پرسیارە لە لای خەڵکیش. ئێوە وەکو پارتی لەگەڵ یەکێتی گەیشتوونەتە رێکەوتن بە بەربژێرێک بچنە بەغدا یاخود سیناریۆکەی ساڵی 2018 دووبارە دەبێتەوە؟ یعنی ڕۆیەتە مە وازحە یعنی ئەم مە نەبێت ئەو سیناریۆ 2018 جارە کۆری کە ببیتەوە چونکو 2018 ئەو کەسانە دەستنیشان کردی سەرۆک کۆمار کوردستانی نەبوون. لەوما پێویستە مەسەلەن ئەگەر هاتوو سێ یعنی سێ بژاردە هەیە مەسەلەن اتفاقێک بێتە کردن بەس اتفاق سەر ئەساس زۆرینەی کی مەقعد زێدەتر وەرگرتیە ئەم باش زانین عرفەکەی هەی مەسەلەن ئەڤڕوکە محەمەد شەیاع سودانی یعنی وەکی ئەم بێژین ناف ئیطار تەنسیقیدا کی زۆرینەیە ئەوان دەستنیشان کری هەروەها مەسەلەن بەرێز حەلبوسی بالنسبە بۆ حزب تەقدم کەوان پتر مەقعدت ئینای لاما وان وەکی بێژن تەقدم و سیادە مەسەلەن پێکڤە دکتۆر ڤیان یعنی العفو تەقدم و ببورە ببورە دکتۆر ڤیان ئەوان مەسەلەن ببورە ببورە دکتۆر ڤیان من نامەوێ میکانیزمەکان میکانیزمەکان زۆر ڕوونە لە لای خەڵک ئەوە واز لە میکانیزمەکان دێنین پرسیارەکەی من بە دیاریکراوی ئەمەیە لەگەڵ یەکێتی پارتی و یەکێتی ڕێککەوتون دەگەنە ڕێککەوتن یان نا؟ حتا نوکە نەگەهشتین ڕێکەفتن ئەڤڕوکەش کۆمبوون هەبوو یعنی بەرە ئەم بێژین یعنی ئیطار الدولە إدارة الدولة والقل برز سلوك مسعود بارزاني وواضح بو مثلا معلن بي افتشتا حتى لو كأمو يكتيكو جهشتينا رؤيتك أم نجهشتينا رؤية. بالنسبة بۆ مە تەئکید دەکەینەوە یانی ئەڤ بابەتە زۆر گرنگە سەرۆک کۆمار سەرۆک کۆمار ڕۆیەت مەیا هەی و احتیمالە چەندین هەیڤە ئەم ڤی بابەتی زۆر باشە. ئەگەر مەسەلا زۆرینەی بیت فە پارتی زۆرینەیە ناف هەرێما کوردستانێ دە وەکی حزبا ئێکەم. و ئەگەر عرفەکی دیکەش هەبیت مەسەلەن ناف ئەنجومەنی مەسەلەن پەرلەمان بخۆ پەرلەمانی کوردستانە شێت ئەبخۆ ئێکلایی بکەت وەکی ئەم بێژین پەرلەمانی کوردستانە هەمی ئەحزاب سیاسیە تێدا هەی یان ئەگەر اتفاقێک هەبیتت نابەرا یەکەتی و پارتی بەس سەر ئەساسی ئەم بێژین زۆرینەی مەسەلەن کێ پتر دەنگ وەرگرتیە. کەواتە ڕێ نەکەوتوون باش یانی هیچ ڕێکەوتنێک نییە کەواتە سیناریۆکەی ساڵی 2018 دووبارە دەبێتەوە با بێمە سەر دۆخی عێراق نەتەوە یەکگرتووەکان زەنگی داڕمانی عێراقی لێدا دەڵێ عێراق دادەڕمێ کات نەماوە پێت وایە هیچ ئومێدێک هەیە بۆ دەربازبوون لەو دۆخە چەقبەستوویەی عێراق؟ یعنی بێشک طبعا ئەڤڕۆکە عێراق حکوومەت حکوومەت تەسریف ئەعمالە ئەم بێژین سیادە عێراقەیە هاتیە مستهدف کردن چەندین جارە ئەساسا وەکی ئەنجومەنی نوێنەران ئەم نەشێن حتا استجوابە وەزیرا بکەین وەکی يعني حكومة تصريف أعمال فرقة طبعا الحكومة خوجه لما طبعا بشك يعني بابت موازنة حتى انه كمثلا بصالة 2022 شو حتى انه كموازنة نهاتيت ناف انجمن نوێنەران دا چ اف حكومة فريكات فاكيد بشك يعني تشكيل كدنا حكومة تش يعني او گرنگە بابەتێکی گرنگە بۆ هەمی يعني خەڵکی عێراقی و تایبەتی طبعا بۆ مەش بۆ وەکی هەرێما کوردستانی بۆ مە گرنگە بەس تەئکید دکەمە بە ئەڤ بابەتە گرێدا بوو ئەڤ چەند ساڵ یعنی یەک ساڵە گرێدایە بمەلا شیعە چونکو باش زانین ئەوەلەن انتخابات چێ بوون یعنی اعتراض سەر نەتائجت انتخابات هەبوون پشتی هنگی جلسە ئێکێ هەبوو پشتی هنگی ئەو بۆ انسحابە کوتلا سەدری پشتی هنگی اعتصام و مظاهرات زۆر باشە ڤیان خان ماڵی شیعە اتحادی اساسا مثلا نصاب قانونی جلسه دانا 220 ئەڤ هەمی وەلێ کرد کو زۆر باشە تأخير ببیت. زۆر باشە دکتۆر ڤیان با لە ماڵی شیعە گەڕێن ماڵی شیعە لە ماڵی کوردی باشتر نییە بەخۆ دەزانی ئەم ئەمە دوا پرسیارە گەر بە کورتی وەڵام دەیت و من زۆر سپاس دەکەم چونکە هیچ کاتم نەماوە عێراق هیچ سەروەریەکی نەماوە حەج هەر ئەوەیە لەسەر خەریتە هەیە باشترین چارەسەر بۆ ئەوەی ئەو سەروەریە ئەگەر هەش بێ بیپارێزن ئەوە نییە عێراق بخرێتەوە ژێر بەندی حەوتەمی نەتەوە یەکگرتووەکان بە کورتی وەڵام دەیت و من سپاست دەکەم. يعني ما طلبه كري بالنسبة بو استهداف إيران ما طلبه كري أفريقيا مثلا ما صبا استضافة وزير الخارجية هي وكيل لجنة العلاقات الخارجية ولجنة أمن ودفاع جدي مثلا استضافة وزير دفاع دكاتو أكيد يعني أو كسانة أكيد بيجن بيوندي دار في بابتي أمن قومية عراقي وأمن طبعا قومي ونشتماني و ئەکید مە تەڵەب کری مەسەلەن تەحقیقەکە دوەلی هەبیت، مە تەڵەب کری کو ئەڤ بابەتە بێتە ورژاندنە ناف مەجلس الامن و پشتی هنگیش تەبعەن بریار دکەڤیتە بو ئەمە یعنی تەبعەن پێویستە مەسەلەن ئیرادەکە سیاسی هەبیت بو حکومەت اتحادی بو پاراستنە سەروەریا خو و بێشک تەبعەن پێویستە مجتمع دوەلیش هاریکاریا عێراقی بدێت بو ڤی بابەتی. زۆر باشە زۆر بەڕێز دکتۆر ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی لە پەرلەمانی عێراق ڕاستەوخۆ لە شاری بەغداوە لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان سوپاس بۆ ئێوە شەوتان باش.